کلم جزل انہ دے ویڑے آبادو شاد فرماوے بڑی خوشی تھا یہ لنگر دا اہتمام جڑا ہوئے خالق اپنی بارگاہ دے وچ قبول فرماوے محمد مصطفیٰ اور محمد مصطفیٰ دے ڈاڈے ابراہیم دی سنت ادا کی تینے جو اٹھ کٹھا ہویا خوشی ہوئی ہے تو انہوں میں تو کو لنگر دا ڈاس چکا تو اڈی چوپ تو ہی صدقے تھی ماں اپنے واسطے بھی سبحان اللہ نہیں بے آکھی ذوق علیہ کنارہ سنے سوچا باواز بلندی میں میرے بزرگ فرمیدے پائن جو دریا فضات خاک وچ تیڈا پتہ لگے تیباد ویندی ڈاک وچ تیڈا پتہ لگے مقصود پر خلوص رسالت دنارہ مار جو مدنی کو روز پاک وچ تیڈا پتہ لگے زندگیاں درازوں میں نعرہ تکبیر نعرہ رسالت پچھلے حضرات ہاتھ بلند کر کے نعرہ خلافت ہاتھ نعرہ حیدری رحمتوں کے خزانے کی کیا بات ہے رحمتوں کے خزانے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات ہے فاطمہ و علی اور حسن و حسین مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے ایک گھر جو ملے شہر سرکار میں پھر تو ایسے ٹھکانے کی کیا بات ہے ارے کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں ابن حیدر کے نانے کی کیا بات ہے کتنے نانے بھی ہیں کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں ابن حیدر کے نانے کی کیا بات ہے وارث دو جہان آیا ہے رحمت کل ایمان آیا ہے گھر مطلب میں جشن ہے آج اس لیے کہ آمنہ کی جھولی میں بولتا قرآن آیا ہے آمنہ کی جھولی میں بولتا قرآن آیا ہے ایک دفعہ والوی آگ چھوڑو سبحان اللہ جہاں دے مونڈے نبوت سواری کرے اوکو صدیق یار نبی آکھ دن پچھلے تھوڑے جہاں ڈھلے تھے بیٹھے ہو میں جیتے تو سننا علوے سو پٹھان جی میں ایک ویدے سامنے آوے نا پشتون پٹھان پچھے ہوا دے تیڑا زید دے تا میں دے زید دے تا زد کڑے ما زد کڑے یہ تو سا سبحان اللہ نہ آلے سو تا اسا ہی کھڑے راسوں بڑی مہربانی ملک ریاض اللہ تیری زندگی دراز کرے جہاں دے مونڈے نبوت سواری کرے اوکو صدیق یار نبی آکھ دن حکم جہاں دے تے کبدی زمین تھا منجے اوکو فاروق اعظم جری آکھ دن جہاں دا آج بھی اکاؤنٹے مدینے دے وچ اوکو اہل محبت غنی آکھ دن جہاں دی جرات دی خیبر گواہی دے وے اوکو سنیاں دا مولا نعرہ حیدری بڑی مہربانی شالت والی زندگی اندر آز رہن جی میں جیندے رزق دی گول کنوں کہیں بشر دا جی نہیں چھٹ سکدا نمہ باندھ دے منا چاہنا جی میں جیندے رزق دی گول کنوں کہیں بشر دا جی نہیں چھٹ سکدا ساڑے روح دا رزق ہے حب حیدر ناراض نہ تھی نہیں چھٹ سکدا بامے رافضی صد یا غالی من یا بدتی سمجھ کے آج تھی کھڑ رات رسم دے رشتے چھٹ سکدن غمخار علی نہیں چھٹ سکدا رات رسم دے مہربانی حاجی رمضان صاحب اللہ تیری زندگی دراز کرے حکم پہ ہونے باندھ ولا سنا زندگی اندراز یا رسول اللہ حق چاریا بہت مہربانیاں سائیں گزارش کرن لگا جی میں جیندے رزق دی گول کنوں کہیں بشر دا جی نہیں چھٹ سکدا ساڑی روح دا رزق ہے حب حیدر ناراض نہ تھی نہیں چھٹ سکدا بامے رافضی ساڑی یا غالی من یا بدتی سمجھ کے آج تھی کھڑ رد رسم دے رشتے چھٹ سکدن غمخار علی نہیں چھٹ سکدا غمخار علی نہیں چھٹ سکدا جیڑی آکھچ حسین ہووے انہیں کتنے عظیم حسن جے سینے پنجتن دا پیار ہووے تا چین کتنے عظیم حسن عرش اللہ دا ہووے تبے نبی دی حاضر نالائن اتے نبی دے مونڈے حسین ہووے حسین کتنے عظیم حسن حسین کتنے عظیم حسن علی ولیاں دا بادشاہ الاوچا علی ولیاں دا بادشاہ علی وزبر زمانہ زیرے یزید بھامے کروڑا ہومن علی دا ہی کو حسین ڈھیرے علی دا ہی کو حسین ڈھیرے تو انشاءاللہ زندگی دراز ہوئے مٹھا
بڑی مہربانی نا محمد مصطفیٰ دا کیڑا سونا مٹھا ہے تو ہاں کو مٹھا لگ دا ہے زمین تے محمد تے عرشاں تے احمد ہون جہندے دل دے وچ مٹھا نہ ہے تھوڑا جا میرے نال تھی سو سمجھو ہے میرے تے دورانی صاحب دا جڑا حکم ہے میرے بھرائن میں سارے قدردان ہیں میں سارا دیا نیاز ماندہ انہاں دا بھی تہاڈا بھی توجہ شیر تارے تک پہنچاونا چاہنا نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا چامنا ایکو مٹھا نبی دا چامنا نا مٹھا نبی دا چامنا نا مٹھا نبی دا چامنا ہے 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 ذوق نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت موالیان حیدر قرار دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری نبی دا چامنا ہے نا مٹھا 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 نبی دا اسا انبیاء دی سنت ادا کرنے ہیں نبی دے اصحابہ دی سنت جلے آزان آوے محمد نا آوے اسا چم اکھیاں تے لینے آئے لفظہ تے غور کرے سو نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے اسا چم اکھیاں تے لامنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا نام نبی دا چم درا سو نام نبی دا چم درا سو نام نبی دا چم درا سو ناتا پڑھ پڑھ جھم درا سو ناتا پڑھ پڑھ جھم درا سو حشر دے دی کم آمنا ہے نا مٹھا نبی دا مہربانی بڑی مہربانی زندگیاں دراز ہومن شیر ولا ولا پہ منگ دن اجھا تا میں ابتدا تے کھنا بہت مہربانی انشاءاللہ زندگیاں دراز ہومن مالک دی بارگاہ دے وچ دعائے خالق لم یزل اے پروگرام میرے دورانی برادران دا اپنی بارگاہ دے وچ قبول فرماوے اچھی آگ چھوڑو آمین شیر سماعت فرمے سو نام نبی دا چم درا سو نام نبی دا چم درا سو نام نبی دا چم درا سو ناتا پڑھ پڑھ جھم درا سو ناتا پڑھ پڑھ جھم درا سو حشر دے دی کم آمنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے نا مٹھا نبی دا چامنا ہے نا پنجاں دے نوکر بارہ دے نوکر نبی دے یارہ دے نوکر اللہ دے ولیاں دے غلام توجہ ہے ڈھلی سبحان اللہ آئیے چلو تسا سبحان اللہ ڈھلی آنکھو ہاں میں کو اپنے آتے ارمان ہے میری کیبنٹ آئی بیٹھی ہے ساری توجہ ہے اللہ انہاں دے علمچ عمرچ برکتہ فرماوے زینت القرآ شمس القرآ عالم نبیل فاضل جلیل حضرت علامہ قاری عبدالعزیز باروی صاحب توجہ ہے اللہ انہاں دے مدرسے کو جتھا جتھا شاخ ہے تا قیامت تا حیات قائم و دائم فرماوے توجہ سارے طلباء آئے بیٹھن تساں ڈھلی سبحان اللہ کو انہاں دا حق نہیں بندا گج باج کے آکن ہن شیر سماعت فرمے سو شیر عرض کر رہیاں آل نبی اصحاب نبی دے آل نبی
हाब नबी दे आल नबी से हाब नबी दे पाक नबी दे वीर अली दे पाक नबी दे वीर अली दे नौकर बन के रामना ना मिठा नबी दा जामना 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 ना मिठा नबी दा मेरे दुरानी बिरादरान एडी सजावट की थी एडी सजावट की थी पता ही में लगदा पाए जिवें 12 रबीउल अव्वल आज होवे ते सावे झंडे सावे बैनर एक शेर समाज फरमेसो अकीदे दा शेर नीति जुल्ला अकीदा बयान कीती जुल्ला हाथ विच सावे झंडे जाके हाथ विच सावे झंडे जाके हाथ विच सावे झंडे जाके नारा पाके नबी दाला के नारा पाके नबी दाला के जन्नत च मोमना जावना ना मिठा नबी दा जावना ना मिठा नबी दा जावना ना मिठा नबी दा जावना असा चुम अखियां ते लावना ना मिठा नबी दा उठड़ी आई हाई यहूदन मक्के दी गली दे विच खड़ी आई तवज्जो है नबी सोने ऐलान फरमाया अना खातमन नबीयीन ला नबी बादी मैं अल्लाह दा आखिरी नबी हां मेरे बाद कोई नबी ना आसी खड़ी आई दरवाजे ते अपना सामान चाह के आदिए कोई होवे हा जेड़ा सामान पुछवावे आ चलदे चलदे ज़हरा दा बाबा है पूछना कि तेने अम्मा केड़ी मजबूरी है क्या वजह है वो अपनी गल सुनाइए हसनैन दे नाने फरमाए अम्मा जेदा कोई ना होवे मैं मुहम्मद जो हावेरा जेदा कोई भार चावण वाला न होवे मैं मुहम्मद आया गंढड़ी चाई सिर ते रखी वल्लैल दियां जुल्फां ते मंज़िल मकसूद ते पुछवाई कांड को देख के आदि वेंदी जे अल्लाह नबी बनावना ही हा त तै कुछ बनावे हा एडा सोना मुहम्मद अगर अल्लाह नबी बनावना हा तै कुछ बनावे आ मुख्तसर उंदा पेका वेड़ा आया समान ज़हरा दे बाबे रख दिता दामन थाम के आदि सोनी शक्ल वाला ना उजरत पिया घिनदा है दसा तेरा ना क्या है हसनैन दे नाने फरमाए मुख्तसर जेंदे कलमे दे कोलों तू भजिया नहीं है मक्का छोड़ के मैं उहो मुहम्मद हां मैं उहो ज़हरा दा बाबा मैं उहो अली दा वीरा मैं उहो सिद्दीक दा आका तवज्जो है शेर समात फरमेसो गल लजपाल दी लजपाली दी चन आमना दा बहु लजपाले चन आमना दा बहु लजपाले चन आमना दा बहु लजपाले पाक मोहम्मद दुखड़े टाले पाक मोहम्मद दुखड़े टाले विरद ज़बान ते पकावना ना मिठा नबी दा चावना ना मिठा नबी बड़ी मेहरबानी दुरानी साहिबान दी मेहरबानी तुहारी मेहरबानी हौसला अफजाई पाई करें दियो सेरा बिल्कुल 0 मीटर सुनवावन लगा नवा सेरा सुनवावन लगा नवा ख्याल तो जा समाता दी नजर पिया करे ना ओ हई ना मिठा असा अली दे नौकर है अली दा चावण है ना मिठा नबी दा चावण है लेकिन अल्लाह फरमाए मेरा हबीबा मैं कायनात न बनेदा जे तै को न बनेदा कुरान दे विच हुफदा बैठन तलबा बैठन मैं ना छोटे तो छोटे तालिब दा नौकर हां क्योंकि साडे कोल अच्छे तवज्जो अल्लाह फरमाए मेरा हबीबा मैं कायनात न बनेदा जे तै को न बनेदा हुन लफ्ज़ ते गौर करे सो अल्लाह जग को बनाया है सदका रसूल दा नवा कलाम चाचा हाजी रमजान तवज्जो करे से अल्लाह जग को बनाया है सदका रसूल दा
تسا چپ کیتی بیٹھے ہو اللہ بنے دا رائے مصور آئی بناون والا بے مثال آئی تے بنن والا بے مثال ہے اللہ اپنے نور دے وچوں محمد کو بنے دا رہے جس لئے نور مکمل ہویا آکھو اپنے محبوب دا چہرہ دیکھ کے اللہ آپ بیٹھا دے سبحان اللہ تے جی میں تسا چپ کے دی بیٹھے ای نہیں ہونا چاہیے دا چھکے آکھو سبحان اللہ ثانی شیر دیونا چاہنا اللہ جگ کو بڑھایا ہے صدقہ رسول دا اللہ جگ کو بڑھایا ہے صدقہ رسول دا کی میں عاشق ہے لوگو اللہ رسول دا کی میں عاشق ہے لوگو اللہ رسول دا کی میں عاشق ہے لوگو اللہ رسول دا کی میں عاشق ہے لوگو توجہ اللہ رسول دا اللہ ایندی شان بنائی ہے دنیا کو لو آلہ اللہ ایندی شان بنائی ہے دنیا کو لو آلہ اللہ ایندی شان بنائی ہے دنیا کو لو آلہ اے مشہور ہے تو عالم وچ کالی کملے والی میں خاکی کوئی سمجھے رتبہ رسول دا کی میں خاکی کوئی سمجھے رتبہ رسول دا کی میں خاکی کوئی سمجھے شیر دینا پیاں تے شیر بن کے سننا ہے توجہ نبی دی آل دا شیر دیونا چاہنا اون مخدوم ہے کائنات دا شیر دیونا چاہنا جلے آنکھوں حسنین دی اممہ آویا جنہ کو اللہ نے جے کو نبیاں دا سردار بنائے آنکھوں نبیاں دا سردار اٹھی کے استقبال کریا مخدومہ کائنات واسطے شیر مولانا فرمے سو پاک بطول معظمہ جیسے پاک نبی دے توجہ توجہ بطول معظمہ جیسے پاک نبی دے دے ہے پاک بطول معظمہ جیسے پاک نبی دے دے ہے پاک بطول معظمہ جیسے پاک نبی دے دے ان حسنین نواسے تے داماد پاک علی بس ہے سارا نورانی کنبا رسول دا بس ہے سارا نورانی مہربانیاں شالا زندگیاں درازوں میں لکھ دفعہ عرض کرا پچھو نوجوان آدھے پائن عرض کر رہی ہیں پاک بطول معظمہ جیسے پاک نبی دے دے پاک بطول معظمہ جیسے پاک نبی دے دے پاک بطول معظمہ جیسے پاک نبی دے دے ان حسنین نواسے تے داماد پاک علی بس ہے سارا نورانی کنبا رسول دا بس ہے سارا نورانی کنبا رسول دا بس ہے حاجی صاحبان بیٹھے ہو سو عمرہ کر کے آئے ہو سو حج پڑھ کے آئے ہو سو ای محفل دا صدقہ اللہ ساریاں کو حج کراوے اچھی آگ چھوڑو آمین مولا دا زوار بناوے صفدر ساؤنڈ سروس اللہ تیری زندگی دراز کرے شوہر تھوڑا جیاں اوکھے پیتھین آدھے پن تھوڑا جیاں آواز کھول چاہ توجہ شیر سماعت فرمے سو جڑے حج کر کے والا آئے ہو انہیں سارے نبی دے اشاکان مصطفیٰ آئے ہوئے لفظاں تے غور کرے سو خاص طواف تے خاطر عید ہے گم دے توجہ خاطر عید چوگردوں ہے گم دے خاص طواف دے خاطر عید چوگردوں ہے گم دے جیڑے کعبے کو ہے ون کے ساری دنیا چمدے کعبہ آکے ہے چمدہ روزہ رسول دا بڑی مہربانی سہی بڑی مہربانی اللہ تواریاں زندگیاں دراز کے بہت مہربانی انشاءاللہ زندگیاں دراز ہو میں کعبہ آکے ہے چمدہ روزہ رسول دا کعبہ آکے ہے چمدہ روزہ رسول دا کعبہ آکے ہے چمدہ روزہ رسول دا کعبہ آکے ہے چمدہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
علماء اہل سنت حضرت علامہ مولانا مفتی احمد رضا عظمی صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت حضرت علامہ مولانا مفتی احمد رضا عظمی صاحب نعرہ تکبیر نعرہ رسالت جینات ہے شروع کہوں کہ اچھا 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 چلو آ گئے میرے مسلک دی عظیم شخصیت قبلہ مفتی احمد رضا عظمی صاحب آپ تشریف فرمائیں نعت دا شیر جڑا تساں دوباری سنے آئے میں انہاں دی نظر کرنا چاہنا سناواں چاہ سہیں نواں تے 0 میٹر توجہ شیر عرض کر رہی ہیں پاک بطول معظمہ جیسے پاک نبی دے پاک بطول معظمہ جیسے پاک نبی دے پاک بطول معظمہ جیسے پاک نبی دے ان حسنین نواسے تے داماد پاک علی بس سارا نورانی کنبہ رسول دا بس سارا نورانی کنبہ رسول دا بس سارا قبلہ مفتی صاحب دا حکم یہ دورانی صاحب حکم فرمائے لیکن بس میں اپنی حاضری کو کلوز ہی کرے دیا ہوں توجہ ہے محبوب محابہ رس ویسی کعبہ دا کعبہ رس ویسی اصحاب دے شان چ شاکی تو زہرا دا بابا رس ویسی اصحاب دے شان چ محبوب محابہ مہربانی سائیں محبوب محابہ رس ویسی کعبہ دا کعبہ رس ویسی اصحاب دے شان چ شاکی تو زہرا دا بابا رس ویسی زہرا دا بابا رس ویسی سناؤں چا شان قرآن تا میں بہوں وڈا اجا ہائی آپ تشریف گھینا ہے ہی کھیک شیر میری 5 to 7 منٹ دی حاضری انشاءاللہ بات اجازت چاہساں آئے سونے مدنی کو پیارے جنہ دے مہربانی سے توجہ شیر عرض کر رہے ہیں سونے مدنی کو پیارے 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 سونے توجہ پیارے شان والے سارے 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 پر افضل چارے پر افضل چارے پر افضل چارے پر افضل چارے محبت نال ڈٹھا جیسے کو او بن گئن صحابی کو جو خوش تھی دیکھے بنوائے دیو تابے صحابی کو جو خوش تھی دیکھے بنوائے دیو تابے سارے عاشق سیندے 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 سجا اکھیاں دے تارے سجا اکھیاں دے تارے آخری شیر دے کے بعد علی سنواں لگا مل کے نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری پاک صحابہ کو مدنی سونے 23 سال پڑھایا پاک صحابہ مدنی سیدوں سب کچھ گھول گھمایا شان انادی دس دے دس دے دس دے قرآن دے پارے قرآن دے پارے سونے مدنی
مزاج گلشن کو سمجھنا ہے تا پھول کو سمجھو کلی کو سمجھو خدا دے بندے خدا کو سمجھو نبی کو سمجھو ولی کو سمجھو بقول حضرت ابو بکر دے حدیث لوگو بخاری اندر جے پول تو سوکھا کراس کرنا ہے تا بغض چھوڑو علی کو سمجھو تا بغض چھوڑو علی کو سمجھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا ہوئے پئیے علی دی شان سنواں لگا توجہ شیر سماعت فرمائے سو بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا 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 بسم اللہ پڑھ نعرہ پوری پوری توجہ بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا جنت چگھن ویسی پیار مولا علی دا شالا زندگیاں درازوں میں بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا گالو ہوا پہلی پیا کرے نا اللہ تو کو اپنے محبوب دا در دکھاوے شیر سماعت فرمے سو کعبے کو لو بنye کہ تو آپ پوچھ سکتا ہے کعبے کو لو کہ تو آپ پوچھ سکتا ہے کعبے کو لو بنye کہ تو آپ پوچھ سکتا ہے راہ کی میں چھوڑیا دیوار مولا علی دا بڑی مہربانی نعرہ حیدری بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا آخری شیر دیونا چاہنا زیادہ حائل نہ تھی ماں اندھا آئے مولا علی دی بارگاہ دے وچ آدھے یا علی میں بکھا میں کو روٹی کھوا حسنائن دے بابے فرمائے کمبر ای کو روٹی دے کمبر عرض کی دیئے روٹی صندوق دے بیچے صندوق اٹھتے ہیں اٹھان دی قطار پیان دے سیدان دی لج پالی پیا پڑھ دا حسنائن دے بابے فرمائے ای کو اٹھان دی قطار دے چھوڑ جلے رسی آئیے نا ہاتھ دے ہوتے اندھیا کہ یا علی منگدہ روٹیاں دیندہ رسیاں لفظات غور کرے سو شیرارد کر رہی ہیں اکی جدہ ملی اکتار کو جو ڈٹھائے سے اکی جدہ ملی اکتار کو جو ڈٹھائے سے اکی جدہ ملی اکتار کو جو ڈٹھائے سمجھ جایا اندھے کو میار مولا علی دا بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی بسم اللہ نعرہ مار اچھا حاجی رمضان صاحب مہربانی سارے اپنے علاقے جو آئے بیٹھن دوست آدھن ایو شیر والا سنا بڑی تیزی دینار بڑی جلدی دینار اکھی جدہ ملی اکتار کو جو ڈٹھائے اکھی جدہ ملی اکتار کو جو ڈٹھائے اکھی جدہ ملی اکتار کو جو ڈٹھائے سمجھ آیا اندھے کو میار مولا علی دا بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا بسم اللہ پڑھ نعرہ مار مولا علی دا بڑی مہربانی جیڑی آکھی جو حسین اور حکم دی تعمیل بس آخری 2-2.5 منٹ ہی کوئی شک بلکہ 2 منٹ 2.5 بھی نہ کرے سا آؤ جیڑی آکھی جو حسین ہوئے انہیں کتنے عظیم حسن جس سینے پنجتن دا پیار ہوئے تا چائن کتنے عظیم حسن عرش اللہ دا ہوئے تلے نبی دی حاضر نالائن اتے نبی دے مونڈے حسین ہوئے حسین کتنے عظیم حسن دست بستاں حسنین دی اممہ دی بارگاہ دے وچ ہی 2 شیر اجازت پیا پڑھدا انشاءاللہ آج رات دربار راجن شاہ دے نال کھوکھران علی وسطی پیر طریقت رابر شریعت پیر سید احمد رضا شاہ صاحب بخاری شجاباد علی انہاں دا خطاب سناخان رسول منظور حسین کملہ اسائی ہو سوں انشاءاللہ لنگاری ہو سی آج بعد نماز مغرب دربار راجن شاہ دے نال تشریف گینا سو پورے کلام سنوے سوں سیدہ طیبہ طاہرہ مخدومہ کائنات او نبی دی دھی جڑی جنت دے سردار توجہ ہے جڑے جنت دے بیبیاں دی سردار بی بی ہے شیر سماعت فرمے سو سلامی کر کے اجازت پیا چاہنا آئے اساں تیری آل دے غلام سیدہ صرف سلامی اجازت پیا چاہنا اساں تیری آل دے غلام سیدہ لکھت کروڑا اے سلام سیدہ اساں تیری آل دے غلام سیدہ لکھت کروڑا اے سلام سیدہ
لقد کروڑا سلام سیالا اسد آل دے غلام سیالا لقد کروڑا سلام سیدہ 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 اسد آل دے غلام سیدہ لقد کروڑا سلام سیالا حسن حسین دے دیوانے اسا ہیں منگتے ادھر دے پرانے اے پرانے اسا ہیں حسن حسین دے دیوانے اسا ہیں منگتے ادھر دے پرانے اسا ہیں اے پرانے اسا ہیں کرو منظور اے سلام سیدہ لکھت کروڑا اے سلام سیدہ سلام سیدہ سلام سیدہ سلام سیدہ بس آخری شیر اجازت بھی اچانا اسا تیرے دارد فقیر حصے پائے توجہ ہے بڑی مہربانی اسا تیرے دارد فقیر حصے پائے ایو سلامان ہے امیر حصے پائے اے امیر حصے پائے اسا تیرے دارد حصے پائے ایو سلامان ہے امیر حصے پائے جو امیر حصے پائے کرو چا قبول ایک کلام سیدہ بہت مہربانی بارگاہ نبی دی بیٹی دے وچ سلام کلام پیا پیش کرے نا کرو چا قبول اے کلام سیدہ لقد کروڑا اے سلام سیدہ سلام سیدہ سلام سیدہ سلام واہ واہ کیا بات ہے کیا